علی دا پتر بن کے نانے دی قبر نال جڑی گل کیتی ہے سنائی قبر تھر وے کے بھیا دی نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں نواسی جو تھی آپ کی وہ زندہ میں مر گئی نواسی جو تھی آپ کی وہ زندہ میں مر گئی رو کے بھیا دی زنجیر تو اتر گئے سارا دیکھیں زنجیر تو اتر گئے مٹتے نہیں نشان نانا تیرے حسین کی پوری اتر گئی بھائی تڑپی علی دی رو کے بھیا دی تھائی خیمہ لا محمد بہا بشیر مفید اعلان کرے آج میرا ایک علی بھرا زندہ ہے آئے بامے میں مرا آئیں عباس آج محمد انفیہ زندہ ہے مدینہ چلان کرے پتھر دل نظام میں نہیں لفظ بڑے اوکھے آگئے بشیر کالا لم چاہے سیاہ پٹی متھے تے بدیئے امامہ کھل کے گلے چاہے ہوئے مدینہ دی گلیے چلب سنیاں تہائے ضرور کرنا روک پیا دے مدینہ آلے مدینہ دے سردار اجڑ کے وطن جبال لائے اللہ یار بڑی قربانیت علی مجلس پیرا صف شاہ جی اللہ بڑے رزق بخت وچ مزید اضافہ فرماوے بڑے خلوص نیت نال تھوڑی وی چاہی نے اللہ تواڈے بابے دے درجات بلند کرے بشیر اعلان کرے بتول دے بوئے تو گزر ہویا سی اچھا اعلان دا بھائی جان رہن تبدیل کیتا سی کیوں اندر بیٹھی ائی اکبر دکھائیں ہائے تے عباس دی ماں مت اعلان سنن دے بعد مرن ونجن ایتھے پیا دے مدینے والے مدینے دے سردار وطن تے ول آئے اجڑا دا لفظ کڈیا سی اندر کون بیٹھی عباس دی ماں اٹھی اے روک بھیا دی عبید اللہ میری زاکری دے اوکھے لفظ ان بڑے ادب والے لفظ ان دی دادی جلدی کر اعلان علی نو میرے بوہے تے لے آ پھج پیا عباس دا پتر آ کے بشیر دی ابا چھت پایا رو کے پیا دے چاچا اعلان تے کیتا ہے ہاں میں کیتا ہے میری دادی سڑے دی گئی مرحبا یار مرحبا جڑے غازی دے نوکر بیٹھے ہن ہائے کرنا انتظار مکا دتی ہے این کر کے بشیر ویکھ کے پیا دے کس دا پتر رو کے پیا دے چرنے لباس بھائی انج حق ہے جنے ہن ہائے کیتے نے علی دے دیر راضی ہو چرنے بشیر رو کے پیا دے چرنے نہیں مجبور عباس مجبور عباس عباس دی ماں سنے شام کو لے کے دروازے سید آتا ہی بتنا لیو عباس دی وفا سنی عباس دی ماں دی وفا سنی زین سوچے نام دے سڑے اے عباس دی ماں یقیناً سب تو پہلے آلیہ دے پردے دا پوچھتی اکبر دی چڑی جنگ دا پوچھتی معذرت نال معافی منگے او نہیں آیا جدی تے ہائے نہ نکلی اندر کھڑی عباس دی ماں بیر کھڑے بشیر مہاری رو کے پیا دی بچڑا اعلان تے کیتا ہے ہاتھ آزادی میں کیتا ہے مدینے دے سردار والا ہے لب سننا تے ہائے کرنا رو کے پیا دے جڑے بچ گئے نو آ گئے ہائے ہائے جڑے بچ گئے نو آ گئے بی بی تڑپ کے پیا دی اے دسا میرا غازی آیا ہی یا بینا اس نے کوڑی ہائے نکلی بشیر دیوار ایک ٹکر مار کے دے پتر ایتا مچھی نہیں پتر دی وجہ تو نہیں پوچھے عباس دا تاں پوچھے اجے غازی واللہ اے بد میری سہن دا پردہ محفوظ اے ہن لفظ پڑھا ٹھڈا سا بھر کے پیا دے اوندن خیر دیو وی پتر ماریا گئی اے انہاں لفظاں تے میں دیواراں دی ہائے سنیے جدا زدار بیٹھے تڑپ کے پیا دی کتھاں ماریا گئی اے کربلا کتنے مارن والے ہیں بشیر بڑے فخر نال آکھے 9 لاکھ دی وی فرمایا میرے دودھ دی توہین نہ کر 9 لاکھ تو میرا غازی نہ لاؤں گا بشیر رو کے پیا دے واقعی نہ لاؤں گا اونو بھین پھرا دو چپ مرحبا مرحبا آ میرا مولا ہی نہ دی رہے سوڑ اتنی غرضہ لے کھائیں جلدی تو پہلے بھوریاں فرما علی دی دیر آ دیو نے بس بھائی بشیر اعلان کیتا رو کے پیا دے واقعی نہ لاؤں گا اونو بھین پھرا دو چپ کھا گئی بس لفظ پڑھا دیو دے بعد ایک بھین کرنے جدہ اعلان ہویا علی دے پتر تلوار چاہیے مدینے دے سارے در
ਤੁਸੀਂ ਸੈਯਦ ਜਿਤਨੇ ਹੋ ਮੈਨੂੰ ਮਾਫੀ ਦੇ ਆਏ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਕਨੀਜ਼ ਦਾ ਪੁੱਤਰਾ ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਵੀ ਸੈਯਦ ਹੈ ਆਸਿਫ ਸ਼ਾਹ ਜੀ ਮਾਫੀ ਮੰਗ ਕੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਉਹਦੇ ਬਾਅਦ ਦੋ ਜਾਂ ਚਾਰ ਮਿੰਟ ਦਵੇ ਮਦੀਨੇ ਦੇ ਸਾਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਪੀਰ ਕਾਜ਼ਮ ਸ਼ਾਹ ਜੀ ਬੰਦ ਹੋਏ ਉਸ ਲਈ ਬਤੂਲ ਦਾ ਸੜੇ ਹੋਇਆ ਬੂਹਾ ਖੁੱਲਿਆ ਹੈ ਆਖਿਰ ਤੇ ਵਸੀਮ ਅਬਾਸ ਫੜਸੀ ਦੱਸੇ ਸੀ ਸਾੜਾ ਨਾਲ ਕੌਣ ਆਏ ਹਾਏ ਹਾਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੀ ਮਾਂ ਨਾ ਕੋਈ ਨਾ ਮਾਰੇ ਖੜੇ ਹੋਇਆ ਬੂਹਾ ਦੋ ਪਰਦਾਦਾਰ ਨਿਕਲੇ ਜਿਸ ਲਫ਼ਜ਼ ਕਣ ਮੇ ਮਿਹਨਤ ਕਰ ਰਹੇ ਇਰਦ ਗਿਰਦ ਕਨੀਜ਼ਾਂ ਦਾ ਪਰਦਾ ਦਰਮਿਆਨ ਇੱਕ ਦੋ ਪਰਦਾਦਾਰ ਇੱਕ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਹਾਏ ਇੱਕ ਅਬਾਸ ਦੀ ਮਾਂ ਜਵਾਨੋ ਆਏ ਲਫ਼ਜ਼ ਜਿਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਇਤਨੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਏ ਇਤਨੀ ਹਾਏ ਕਰੇ ਜਿਹੜੀ ਸੈਨ ਆਈ ਏ ਕਰੇ ਮੇਰੇ ਹੱਕ ਦੀ ਦੁਆ ਕਰਕੇ ਮੰਜੇ ਅਬਾਸ ਦੀ ਮਾਂ ਦੀ ਜ਼ਹਿਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਈ 75 ਸਾਲ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਈ 7 ਸਾਲ ਜਿਹੜੀ 75 ਸਾਲ ਦੀ ਏ ਉਹ ਆਪਾਂ ਦੀ ਟੁਰਦੀ ਏ ਜਿਹੜੀ 7 ਸਾਲ ਦੀ ਏ ਦੋ ਸੋਧੀਆਂ ਦੀ ਦੇ ਮਰਹਬਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮੂੰਹ ਦਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਰੇ ਮਦੀਨਾ ਮੱਕਾ ਸਹਿਰਾ ਬਸ ਜਿੱਦਣ ਮੈਂ ਪੜਨਾ ਪੜ ਲਿਆ ਸਹਿਰਾ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਹੱਥ ਰੁਕਿਆ ਹੱਥ ਰੁਕਾ ਤਾਂ ਪਰਦਾ ਰੁਕਾ ਪਰਦਾਦਾਰ ਰੁਕੇ ਤਾਂ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਰੁਕੀ ਇੱਥੇ ਮੈਂ ਆਦਰਾਂ ਨਾਲ ਰੁਕੀ ਨਹੀਂ ਇਸ ਮੰਜ਼ਲ ਤੇ ਮੁਕੀ ਏ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀ ਚਾਚਾ ਸਕਿੰਟ ਉੱਠੇ ਹੁਣ ਕਿਉਂ ਰੁਕ ਗਏ ਹੋ ਚਾਚਾ ਮੈਂ ਅਕਬਰ ਨੂੰ ਮਿਲਣਾ ਏ ਅਕਬਰ ਦੀ ਬਨਰੀ ਨੂੰ ਮਿਲਣਾ ਏ ਚਾਚਾ ਹੁਣ ਕਿਉਂ ਰੁਕ ਗਏ ਹੋ ਹਰ ਰੋਜ਼ ਤੁਸੀਂ ਮਜਲਸ ਸੁਣਦੇ ਹੋ ਤੇ ਲਫ਼ਜ਼ ਤੁਸੀਂ ਸਮਝ ਵੈਸੋ ਮੈਂ ਕੀ ਪੜ ਗਿਆ ਇੰਜ ਕਰਕੇ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਡਿੱਠਾ ਏ ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਰਾਹ ਤੇ ਬੁੱਢੜਾ ਬੈਠਾ ਏ ਇਹਨੇ ਕਿਸੇ ਨੇ ਦੱਸਿਆ ਮੇਰੇ ਨਾਲ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਏ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀ ਕੌਣ ਕੰਡਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਭੈਣ ਜਿੱਥੇ ਹੋਵੇ ਫਿਰਾ ਦੀ ਕੰਡ ਵੇਖੇ ਉਹ ਸਿਆਣ ਲੈਂਦੀ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਪਈਆ ਦੀ ਪੌਣੇ ਦੋ ਸਾਲਾਂ 'ਚ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਿਆ ਹੁਣ ਬਈ ਵੈਣ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਿਆ ਏ ਅੱਜ ਪਿੰਦੀਆਂ ਉਹ ਜਿਹੜਾ ਬੁੱਢੜਾ ਬੈਠਾ ਏ ਨਾ ਉਹਨੂੰ ਉੱਠਿਆ ਏ ਸਹੀ ਪਰ ਮਰਿਆ ਏ ਨਹੀਂ ਸਬਰਾ ਗੈਰ ਮਰਮ ਦੀ ਸਫਾਰਿਸ਼ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀ ਨਹੀਂ ਕੰਡ ਨੂੰ ਵੇਖਾਂ ਤਾਂ ਸਜਾਦ ਲੱਗਦਾ ਏ ਸਯਾਦਾ ਗੈਰ ਮਾਂ ਸ਼ਾਮ ਖੈਰੇ ਹਲੋ ਵੀ ਹਾਏ ਕਰ ਲਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਤਾਂ ਕਹਿੰਦੀ ਦੀ ਆਖਰੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਸਯਾਦਾ ਗੈਰ ਮਾਂ ਬਜ਼ਾਰ ਖੈਰੇ ਅਲੀ ਦਾ ਪੋਤਰਾ ਦੇ ਰਾਜੋਰ ਮੇਰੇ ਨਾਲ ਅਕਬਰ ਦੀ ਭੈਣੇ ਸਯਾਦਾ ਗੈਰ ਰਵਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬਾਸ ਦੀ ਭੈਣੇ ਉਨੇ ਮਾਤਮ ਦੀ ਤਿਆਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰਾ ਗਏ ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਖਲਾਵਣ ਦਾ ਵਲ ਨਹੀਂ ਆਂਦਾ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ ਬਾਦ ਪਈ ਏ ਫਰਮਾਇਆ ਨਰਵਾ ਖਲੋਤੀ ਤਾਂ ਜ਼ੈਨਬ ਕਦੇ ਨਾ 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 ਘੰਟੇ ਦੀ ਪੇਸ਼ੀ ਜਦਾ ਦਾਦੀ ਆਈ ਫਰਸ ਦੀ ਸੈਨਾ ਇਹੀ ਕਰਬਲਾ ਹੁਣ ਬਣਾਈਏ ਨਾ ਕਰਬਲਾ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰਾ ਦਾ ਰਾਤ ਛੋੜ ਨਾ ਪੋਸੀ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਨਾ ਉਠਾ ਬੜੀ ਮੁੰਦਾ ਤੇ ਬਾਦ ਅੱਜ ਮੈਂ ਗਰੀਬ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਬੈਠਾ ਅੱਗੇ ਜਿੱਥੇ ਬਾਵਾ ਕੋਈ ਪੱਥਰ ਮਰੇਂਦਾ ਜਿਤਨੇ ਮੇਰੇ ਜਵਾਨ ਫਿਰਾ ਮਾਤਮੀ ਬੈਠੋ ਅੱਜ ਦਾ ਮੈਂ ਮਸੇ ਤੁਹਾਡੇ ਇਸੇ ਦਫਨ ਦੀਆਂ ਮਾਤਮ ਦੇ ਰਿਆਇ ਜ਼ਰੂਰ ਬੜੀ ਰੂਹਾਨੀ ਆਤਲੇ ਮਜਲਿਸ ਹੌਸਲੇ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਜਲਾਲ ਚਾਏ ਤਲਵਾਰ ਝਾੜ ਪਾਇਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਗਏ ਆਪਣੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਉਠਾਇਆ ਮੈਂ ਮਜਬੂਰਾ ਐਸਾ ਕਿਉਂ ਉਠਿਆ ਏ ਸਹੀ ਪਰ ਮਰਿਆ ਏ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਚਾਚਾ ਜਲਾਲ ਚਾਏ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ ਮਰਹਬਾ ਅਲੀ ਜੀ ਸਰਗ ਮਾਤਮ ਕਰੋ
علي جدير علي سيادة مارن علي بدلي كان نہیں بدلی ہے اس نے علی دا پوترا دے بڑا تھکے ہوئے سیدا دا ہاں تڑی مدت بعد میں اج مرضی نال بیٹھا یہ پھر جائے جے میں خون ہویا پھر قاسم شادی او بند پڑ لگا جڑا مسلے جگہ کل کھیا ہے اکل مار کے اگر جویں پردے نو میں جاننا اج کوئی نہیں جاندا اپنے پردا لہراں نو اکھ میں کاند کرے ميري كان دا پردا بنا لگ جاویں او سرگو دے آلو سکی بھائی نے آرام نال لب سنے او دے بعد بیان دے جویں دل اکھ ماتم کرے سکی بھائی نے سکے پھلا کے پردے بنا لگ پئیے جویں جو سجا دی تریکھے قدماں تے نگا پئیے سمرا دی کان لے کے رونے تے رو کے پیا دے قدم او لے چا لگ بچھئیے تیرے اکبر نام بے چکار بلد شہر آئے ہون نئی ولیا مازم گلی زمین نے نہیں پتا جی سارے آن دی مرضی ہے سارے آن دی مرضی ہے دیکھ میں کرنا ہر پردن ہار نو مل دی آئی ہے جتنے مادمی ہو اور سارے دا پر سد بھی آئے آخر دے آکے آلیاں دے گل لگ گئی ہے جتنیاں بے علا چھولیاں میں سال دا پہلا دل نیا چھولیاں بھی چاہو اگلے سال دا پیدر نو بے اے سائنس دو مہر کیوں لوائی ہے آلیاں دے گل لگ گئی ہے روک پیا دی آلیاں اے گل لگ جواب جڑے بہن دی نواز کیتا ہے پردا زندگی دا نہیں پتا جتنے ماتمی ہو ذرا حق چا ماتمی ایو سر تے مریا ہے اپے تے گل لگ گئی ہے پھر کیتا ہے سوال پھر آ دیتا ہے جواب وے دے رنگ وچ پڑا رو کے پیا تھی رات کیوں مدار نے دس اپ دا تیرے دردا خون آیا مرحبا علی دی دی راضی ہونے جڑے ماتمیاں حج آئے ہن ماتم کریا رو کے پیا دی اکبر دی پرچی نو رونے نہیں سگرا قاسم دے ٹکڑے نہیں سگرا عباس دے بازو نہیں سگرا اوئے حال اوئے او کھلا وے سیدہ دے منگ دعا شالا گل براد سامنے ان دی پھیل میں کوئی نہ مارے شام نہ بزارا ہن ماتمی جانے تے ماتم جانے میرے پیو دا سر سان تے سوارا میری بھائی دے گل وچ رسی آئی ہے امام روک پیا دینا او پیو دے Yeah.